يار جانشير، دنيا ۾ هاڻي ڪنهن تي به منهنجو ڀروسو ناهي رهيو. ها يار، پر مون جهڙي دوست تي به تنهنجو ڀروسو ناهي ڇا؟ تو جهڙي دوست تي ڀروسو ته آهي، پر پهرين جيڪو اهو سحر پيو ڪڍيو نه، اهو واپس رک، واپس رک. دشمن نه ڪري دوست ني وو ڪام ڪيا هي. اسان جو نالو ٿورو خيال سان وٺندو ڪر، ڇو ته اسان ڳالهائيندا گهٽ. ۽ مس ڪالون جام هڻندا آهيون. هي به هل يار آئون توکي ڪٿي ڪٿي ڳولي آيو آهيان. ڇا لاء خير ته آهي؟ يار نئين سال جا جشن پيا ملهائين ماڻهو شهر ۾ پاڻ به هلون نه. يار سدائين نئين سال جا جشن ملهايا اٿئي، ڪڏهن قبرستان ۾ اچي پنهنجن پيارن تي ڪل پڙهيا اٿئي، آخر توکي به هتي ئي اچڻو آ، آخر توکي به هتي ئي اچڻو آ. نيا سال خوشي مناني ڪي ليي نهين هوتا، نيا سال آخرت ڪي تياري ڪي ليي هوتا هي ڪي ايڪ سال چلا گيا. عجيب ڀاء هتي بيٺو آهين خير آ؟ يار نماز تي ٿو وڃان، اچو ته گڏجي پڙهي اچون. نه يار اسان کي دير پئي ٿئي هينئر ٿورو ڪم سان پيا وڃون سڀاڻي پڙهنداسين انشاء الله. اچو ته هڪڙو منٽ مون سان. يار عجيب تون هتي اسان کي قبرستان ۾ ڇو وٺي آيو آهين؟ يار هتي هزارين اهڙا ماڻهو دفن ٿيل آهن جيڪي روز چوندا هئا سڀاڻي نماز شروع ڪنداسين. نبي دا پيارا علي نور علي نور علي دا هي الله الله کان وچ ظهور علي مولا علي مولا علي مولا علي. نياڻيء جو مٿو اگهاڙو ڏسي آئون ان جي مٿي تي چادر ته نٿو وجهي سگهان ڇو ته اهو منهنجي وس ۾ ئي ناهي. پر ها، ڪنهن نياڻيء کي سامهون ايندي ڏسي، آئون پنهنجون نظرون ته جهڪائي سگهان ٿو، ڇو ته اهو منهنجي وس ۾ آهي.